د ټولو مسلمانانو دا فرض اولین دی. تاسو ته وایم چې د شپې سملی او دا دردم په زړه کې نو چې خدای د پاکستان قانون قرآن کې دا دردم په زړه کې نو چې یا الله ما ته مرگ چې نصیب کړې نو د شان رسول د پاره په جنگ کې زما سر په میدان کې قلنگ قلم کا کدا درد پڑ کے نو او تپ دغ شپ کے مڑشوی نستاو د خر مر بیاو برابر خرم مڑشی مسلمان خو اغا شے دے چه دچا تمام رگورے شچی دی داغا آواز بچی اللہ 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 داغا آواز بچی محمد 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 تاسو خیال راغی بل څوک د دې قابل شته چې دغه تعریف وکړی شي بل څوک شته؟ بله خبره ده چې مونږ خېټې د پاره د خر په قبر چې ودرېږم جنتی تی دوړو تاسو پوه شوئ؟ لیکن نه نه دې زبان حق نے ثنائے مصطفیٰ کے واسطے اور دل دیا حب حبیب کبریا کے واسطے سجدہ کرنا ہو تو یوں کر سر ہو سجدے میں جھکا سر خدا کے واسطے اور دل مصطفیٰ کے واسطے تاسو خیال رہے ستا مز بداسی ستا عبادت بداسی چوبیس گھنٹے بستا بل تصور نہیں. مولانا عبد الرحمن جامی نہ چاہتا پو سکو کہ صاحب ستا دے کائنات کے سے خیال عبد الرحمن جامی اور توی چی بوت جر جہاں ہر کسیرا خیال بوت در جہاں ہر کسیرا خیال مرا ہست در دل خیال محمد پا جہان کے دار چاہت سے خیال خوئی لیکن مرا ہست در دل خیال محمد زما خیال واللہ قبل سشتا کہ خیال دین محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم. عزیزانو زما خیال تصور حرکات سکنات دا با عرص صرف او صرف دا خدای دا پارے تب ملا تڑل سپائی چوبیس گھنٹے لکہ یو سر سپائی وی ملا تڑلی وی ات گھنٹی ڈیوٹی کئی دا حکومت دا تنخواہ دا پارا زما استا ملا با تڑلی چوبیس گھنٹے با ڈیوٹی کئی پا دے ملک دل دا پارا چه ترغی با پارام نکینو چه ترسو پورے دا ملک قانون من قرآن کرے من تیز ضرورت نشت پس سرکو ما خوش آلے گئے تاسو خود زڑی گڑی رونے چی چادر تشین جوارو خود بے آواز ور پسے ہوکے کمیٹائی والا راشی ویڑائی جوڑا سی جی دیرہ میرا بانی دا گلونو گھنٹے وروا چوائے روٹائی ورتاو کی نا دا مسلمان قوم دا خوشحالے لوئی باعث چے دے اب صرف دائی چے دا ملک قانون ببدلی گی وی دے پاکستان وی دے دا مسلمان ملک او قانون دے دا پیرنگی دا خبری مکوئی زان نا شیخان میں خان جوڑ کے ہو جی سیرت النبی چاو نوی سیرت النبی چا توئی نا سیرت النبی چا توئی سیرت النبی ہونے سیرت النبی وہی دیتا چہ سردار کونین پدی میاش کے دنیا تا تشریف راوڑے ہو چہ راغین و چے راوڑے اوم پدغا میاش کے دنیا نا تشریف یاوڑے چہ لارو نو چے پریخ ہو پدی خبرہ پوئے گئی چہ راغین نو چے راوڑے او چہ لارو نو چے پریخ ہو او منگلے وسیعت سوک چراغے دا قرآن کریم گند عظیم کتاب راوڑو قرآن کریم گند عظیم قانون راوڑو چتلو قرآن کریم گند عظیم کتاب پریخو وسیعت چوک صحابہو یا رسول اللہ تانا رست بمونگ چکو وے فرمائل ترکتو فیکم امرین کتاب اللہ و سنتی اے صحابہو دو سی زنہ میں در تفریخی دی یو دا خدای کتاب و بلزما حدیث کہ تاسو دا خدای پا کتاب و زما پا حدیث عمل کولو
لن تزلو تاسو بچری نہ گمراہ کی گئی دا اللہ دا رحمت دا سوری لاندے بیئی کہ تاسو قرآن و حدیث پریخوا خدا بد تاسو پریدی یو نہ بلی لذلیل یئی بلی نہ بلی لئی بلی نہ بلی لئی بلی نہ بلی عزیزانو پا ملک قسم قسم ڈاکے مار وی غلوی رہزن وی یو اگر ڈاکے ماری چی دکانو وی مالتی یو سی کورو وی مالتی یو سی لارا کے در تولاری تاوشو کئی جیب نہ دی پیسے والی یو ڈاکے مار دا دین دی پا پاکستان کے اگورا مستقل دنیا گانے اسی گی چی اگر ڈاکے مار دی دا دے چی قرآن منع و حدیث ممنع تو دے پوئے گئی چرتا قرآن منع حدیث ممنع قرآن شتنو دا حدیث سے ضرورت تے مستقل دنیا پا پاکستان کی اسی مستقل او اغورز دا غوی اغلوی پوپ تا زمون یو لوی بزرگ جمیلوی چی دم دا قرآن دیر خدمت کرے دے انا للہ و انا چاچی قرآن کی تحریف کرے دے سوک چی دا حدیث نا منکر دی اگر سری دا قرآن خدمت کرے او اگر در سنا بکولو تاسو پٹی وی باندے باغا لڑیر لوی اہمیت ورکول وکی دی او ای کھریا کے لئی باتا سن کے تے ہوشیار روی کھریا کے لئی باتا سن کے تے ہوشیار روی اندھیریاں سن راتاں نیندر سی بیدار روی دا قرآن ڈاکے مار اگی پس پاکولی آوازی دا ملا کار ندے دا حدیث ڈاکے مار دا اگی حملہ پس پاکولی آوازی دا ملا کار ندے بلکہ دا ہر غصری کار دے چھسو کوئی چھ لا الہ الا اللہ محمد الرسول اللہ دا ہر غصری کار حدیث دام قرآن دے قرآن ہم قرآن دے تاسو بداوئے چھ قرآن کی حدیث نے انکارو چھ نقصان سرازی عزیز قرآن دا الحمدنا ترونا سا پوری ٹول اجمال دے کہ حدیث انمان لیشی دا قرآن احکامات ٹول ختم پینز سوایاتونا دا احکامو دی قرآن کی 3,500 حدیث دی دا احکامو کر سو سوایتونا وائی ٹول وائی 1500 احکام دی پا قرآن کے نور قصص و امثال دی 3,500 حدیث دا احکام دی نور ٹول قصص و امثال دی دیکھو گورے ٹول قانونی ڈانچا دا اسلام 1500 و 3,500 حدیث نا جوڑا دا عزیزہ ماتو گورے قرآن دا الحمد و نوالتر و ناسا پوری ٹول اجمال دے داغی تفسیر حدیث دا جناب محمد الرسول اللہ دے دیکھو گورے قرآن کی راضی اقیم الصلاة منس کوئے پا کم طریقہ کوئے دا قرآن ندے ویلے دا تفسیر حدیث بیان کرے واتو زکاة زکاة ورکاو ہے نا اس چکم زکاة نبی دیر خکار دے بیت المال دے وات الزکاة زکاة ورکا و پکمہ طریقہ ورکا قرآن دا ندی ویلی دا تفسیر حدیث بیان کرے واتم الحج پکمہ طریقہ حجو کا دا تفسیر حدیث بیان کرے سومو شہر رمضان پکمہ طریقہ دا تفسیر حدیث بیان کرے لا الہ الا اللہ محمد الرسول اللہ صرف کلمے سرت سکی گی دا تفسیر حدیث بیان کرے دے خبرہ پوچھ گئی زمان زیدان و عرض میں داؤ چھ قرآن متن دے حدیث داغی شرح دا پا دے خبرہ چھ دلیل دے چھ حدیثم دا خدا کلام دے پا دے چھ دلیل دے پا دے دلیل دا خدا قرآن خلق دیر دی اگر رضیو خبرہ ما کرے پا تقریر کے ماوی چھ دا دیوبند بنیادی خودے کے دا
نو د دې نقشې اچولو ته به رسول الله صلی الله علیه وسلم راتلو او سحر به دا قدمونو مبارکو چاپو نام شیخ الهند وغیرہ لیده چې پیغمبر به دال کمرې داسې واچوي برانډې داسې واچوي برانډې یو الک راغی و زمونږ سکول کې یو استاد دی او یې چې دا خو چرته حدیثو کې نه دی راغلی مال ورته وایه چې کوم استاد له حدیث ورزی هغه یک دونه دونه او دو دونه چار په سکول کې نه خی آپ جماعت کی کینی محدث بھی حدیث پڑھاؤ تو پا حدیث نہ پوئے گی تو چرتا اے ڈی سی ڈی پڑھاؤا یا ایک دونہ دونہ دو دونے چار پڑھاؤا پارام کین بیائے ہوئے چھے آسے کویوے نو خبئی رسول اللہ صلی اللہ علیہ وسلم خو وفات تے او وفات چھے دے دا قبر نبیا نروزی کہنا جی مالورتا ہوا آیا چھے بخاری شریف کے حدیث تے تاسو اہل حدیث زانتا وائے بخاری شریف کی حدیث تے چھ دا ہر زیارت او دا پیر پورز دا امت نیکے او گناہونا رسول اللہ تا پیش کی گی نو چا وفات تے نو پا قبر کی حکومت او تصرف دا امت ولی کئی دا خو بخاری کی را گلی نو بیگا میں اغالک نتا پوسو کم آئی بیاد سوئے نو غلے شو چاو زبالک سو چکم آرتا ہے چھ دا سوچ خبری ندی پارام کے نا وی ابای ملے ونائش و پتور جمی باٹنگن غواری اگا پاکستان دے سیبا وی یا رب چی حکمت است کہ نا کسان کسان شدن بحکومت پاکستان ہما بابو آ شدن ار سڑے پکی بابو سیب دے ار سڑے پکی مولا دے حدیث پوئے دو دا پارا دا اس پنو نینی چی چل بل کہ زدر تا قسمیہ ہوئے چھ پٹول صوبہ سرحد کی 20-25 کسان با پا حدیث پوئے دو والائی ندہ با دروغ نہیں تو خبرہ پوئے گئی شل یا پینزیش علماء بئی چا پا حدیث لولولو قادر وی نور دا منگا ٹول دا شرشم گلو نہیں تاسو خیال را گئی جی حدیث بیاد آغین استنباط داد امام ابو حنیفہ کارو داد امام شافعی کارو داد امام مالک کارو داد امام حنبل کارو نندی بدبخت ملک یو بلا ڈالا دا چھ آغا تمام حنفی المسلک تا کافر ہوئی اغویل باقیدہ اجازت ملاوی کی جماعتوں نے مدرسے جوڑائی لگیا دی تمام مذاہب اربعوی طول کافر دی ولی دی پا قرآن و حدیث کی تحریف کرے نو چھ امام ابو حنیفہ نن دولس دیار لس سوا کال مخ کے اغا کافر شو نو پا ایمان ہوئے چھ منگ کی چرتا مسلمان شتا تو دا خلقو تا برملا اجازت ولی دے دا گناہ دا چا دا گناہ دا ملک دا قانون دا کہ دا ملک قانون یو ہے قرآن او حدیث ہے او پا دے ملک مانا چا غلط خبرہ اکرا نو راشی مانا دا گیرہ کلت اس پا دے خو پابندی دا چی دا دوی ناما با بیاودا سنا لے پا دے پابندی دا لیکن کچا آوازو کو چیزا پیغمبر ام نو پدی پابندی نشتا کچا آوازو کو چیزا خدا ام نو پدی پابندی نشتا کچا آوازو کو چی امام ابو حنیفہ نعوذ باللہ کافر ہو نو پدی پابندی نشتا خدا تا کنزل ہو کا ستا پا ملک قانون کے ایس دفع غید پارا نشتا پیغمبر تا کنزل کا ایس دفع نشتا یہ روین خرسولو دفارا دفع ولشتا زکا چھے امریکہ پہ خفا کی گی آواز مونگ ماما دے یک دم یونے میں نشر ہوا تھا بیا والا قانونم روا تو کوڑے سزا فلانڈنگ ولی زکا چھے امریکہ پہ خفا کی دینا مخکن شراب باندے خدا خفا کی دا اگے دا پارا دورے و کوڑے نوے کبھی پاکستان یو شرابی تا ترو سپورے کوڑے نے دیور کری یو شرابی تے دورے نے دیور کری
یو شرابی جیل تن دے چولے ایروین دا شرابنا کم نشدا اپ کوڑو ولی وحی پا دروی ولی وحی او جیل تے ولی اچے زکا چا امریکہ پہ خفا کی نا عزیزان شور مکوی نا وقت دے عزیزانو خبر آو رہے زمون خپلیچ نشتا زمون قانون نشتا ایروین یو سو کسو مالدارا کی دو دپارا نند پاکستان بچی تباکی کی لگیا دی دا ملازو اتخلاص ندے دا سید زو اتخلاص ندے دا پیر زو اتخلاص ندے دا نیا زو اتخلاص ندے دا عوام زامن اتخلاص ندی کما بلاو گرنگم چه بل لکنستو پا خپلا پکی او غرزے دی سرو پی سوی دا کنه دا کوئاٹ کنه دی شروع شوی را بشی لن دی در پوری کخی دا نوجوان تب قبا تا سو گو رای دا دوی بیڑی با تبا کی گی او دا پشکال چندخان با دوی نزیر ددوان جوڑی او دا ایروین بس کی پی خور که تی اسپتالو دا ڈکس پی خور که تی جیلو نا ڈکس جینکو هم سکل شورو کرد دیو سو کسو مال دارا که دو دا پارا دا قوم دا بچو بیڑا تبا کی گی لگیا گی نظم عزیزانو پا ملکی گناہ دا قانون دا تا سو گو رہے پا دنیا کی یو ملک کو خواہے یو ملک چی پیاغے کی مذہبی دمرا انتشار ہوئی لکا پا پاکستان کی چلے دا ٹولی دنیا پا مسلمانانو کے او گو رہے پا یو ملک کے مذہبی انتشار نشتا کدینو پا پاکستان کے دے پاکستان کے ولی دے زکا چھے دے پاکستان قانون ناقص تے ایس مجرم تا دخپل جرم سزا نہ ملائی غلپ کے ولی ڈیر دی مال و دولت پا عربو کے ڈیر دے کہ پاکستان کے ڈیر دے خبرہ کوا ہے کمزے ڈیر دی عربو کی عربو خیرات خرائی لگی آئی تاسو سرچ دی عربو نے چھے پا مزدورہ چراوڑیم دی پی کسٹم ہو لگئی پتور بلا مات شئی ای خر سیلاب میوسا زی یعنی مزدوره لطلی هم پاغن ورونو می مزدوری اکرا او خزو بچو لمی کپڑی راوڑی نو تارا تا شرمخان پادا که نولی دی نا تی کستم ولگی دا ملک دی او دا خلق دی زر عالم و بکس کرا سر جامعه وی 800 روپای کستم ورکم مال خدای راستی کانم ورکم ویچی ولی مای لکلی را کئی دا خو ملائی مزاو خلکو کپنی را کری دی لکلی را کئی چی پاکستان کی پا کفنم کسٹم لگی آلہ در کم کنی نی در دا اغا شرمی دلی نن دا عربو برکت تے عربو برکت تے چی دا خیخ جامع غندی خخ خوراکو نکوائے خخ موٹرو کی گرزے دوی خوست کفن کشتی دا خدا نصرمنی او باز دا نن چه دا یخنای نا نم رکی گئی دا امریکی برکت تے چه دا سخا بنینوی در ترستولی تورش پاکستانی بنین بایا که 800 روپے 700 روپے دا کم زیده دا نور محل دے دا شیش محل پاکستان کپڑے رئیستی دی رپڑا پای گوندے 25 روپے گاز دا جاپان ٹیٹران 10 روپے گاز دا پاکستان اڑپڑا پائے پا 25 روپے گز دا دا کپرو 20 روپے گز پونے 2 گز بر دا دوی 25 روپے گز بر زم عزیزانو قام و گناہ دا ملک دا قانون دا کتو ہے دا ملک ضروریات نا پورا کی گی واللہ چیوشی 14 کروڑ روپے سالانہ دا خزو دا لپسٹک خرچ تے لپسٹک پیجن ہے ستا ہوئی ہوں صوفی سے 14 کروڑ روپے دا خزو دا لپسٹک خرچتے 11 کروڑ روپے سالانہ دا سگرٹو خرچتے دیتا دا ملک سے ضرورت 18 کروڑ روپے پا صدر کی زمون پا ٹی وی سٹیشن لگی دلی 18 کروڑ روپے دا غیر ضروری اخراجات ختم کا
تو گورا چمل پارسی کے خود کفیل کی گی کنے کی زمون ملک خود خز و ضروریات نشی پورا کر تا سخپل تہذیب نشتا عزیزان تہذیب محمدی نشتا نند پاکستان تہذیب دا ٹی وی پردہ دا ٹی وی پا پردہ چھ دا کم دم سنگ سر اگوری سبا لکان گورا آغا سے سر جوڑ کری ٹھیک دا دا کم دم سنگ جامع اگوری سبا لکان گورا آغا سے جامع جوڑی کری دے دے کے تنگ کمی سولان دی آرت دا ششو اے لکہ دا دے دے کے تنگ اولان دی آرت ذات سے مطلب شو خزی کا دے دے کی کمیس تنگ کی لان دے ارد کی خوزہ میڑے دے سزان بجوڑے رستا میڑت سوک دے دا زمون نوجوان طبقہ دا دیکھو آگو رہے دا ٹی وی پا پردہ دا ڈمی چی سنگا ویختو گوری سبا زمون خزی ہو گورا غسی ویختے جوڑ کری ٹھیک دا دا غا ڈمی چی سنگا جامی ہو گوری سبا زمون خزے وګوره هغه سي جامې لاندې تنګې پینسو والا پرتوګ اوږد کمیس ځکه چې دا ډمې داسې جامې لیدلې زمونږ محمدي لباس نشته دا تپوس ما نه چاو نه کړو په ملکې چې مولانا صاحب په دې نه پوهې که چې د محمد رسول الله ویښته څنګه و په خدا قسم ویسی تمنا میں مر مٹے ہم اسی تمنا میں مر مٹے ہم کبھی نہ پوچھا کہ حال کیا ہے عمر میں تیر مولانا صاحب دا محمد الرسول اللہ کم اس سنگو او دا سر ویخت سنگ پریخیو تو ٹول پاکستان کے ات درش کال زماد ملا تو بشو واللہ العظیم کدا تپوس رانا چرے طالبان ام کرے پیغمبر خدری قسم ویختو وفرا لما و جمع وفرا لما جمع زلف ان پکی وے اللہ اغا زلف والضحا واللیل اذا سجا اے حبیبا زما دستا پا چہرہ انور باندی قسم وی او ستا پا دے تور زلفو چپو گوئے خوری کی او تور اش پا جوڑک ولسوف یعطیک ربک فترضا اے پیغمبر استا پا مخوستا پا زلفو میں دی قسم وی چاگا شے بدل درکم چت پہ خوشا لے گے پیغمبر وی یا اللہ ستا پا ذات میں دی قسم وی زماد خوشا لے بلیت سے نشتا سواد دینا چپ قیامت کی می امت ہم دو زخت لار نشی زما عزیزان دا تپوس چاو نکڑو چھ دا پیغمبر ویخت سنگو اگا سنگا زلف پریخی بلکہ دا تپوس کدا امریکی لیوانی راشی او سنگا سرون پریخی سبا زمونگا لکان گورا دویا غسی سرون جوڑ کن کدا برطانیے دا ملکی دا انگور وادو گوری سبا نیان بورڈ لگو لے ڈیانا کٹ سبا لکان ورزی اگی تو ما تا دڑی آنے گندی سر جوڑ کا او دا پاکستان بدبخت قوم او دا پاکستان بدبخت مسلمان من تشبہ بقوم فہو منہم تدا خیال مکوا چپکوات کے مرشے مولانا نعمت اللہ دی جنازہو کی یاد کرنیل سے ڈسٹک خطیب جنازہو کی واللہ العظیم چپ دنیا کے دے دا محمد الرسول اللہ یارانا کڑے نوا پا دنیا کے دے دا خدا تابیداری کڑے نوا کا پیغمبر دی جنازہو کی پا خدا میں دی قسمی کا دے خدا پرید پا جنازہو خلاصے گی تو
یا تب پدی اخلاصی گی چی دا زیارت پورز لست کسرا ولو سپاری زان پسے ہو آیا دغا سپاری با چی چاپ دنیا کی دا سپارو یارانا کڑے نوا دا سپاری چی تا چاپ سے بخے آ سپارے بولتا پتا لانت وائی دشمن پسے سوک سپارس کولو تزی دشمن پسے زما دشمنی ہونی ہوئی پولیس تانے تے بوت لو زور پسے زمانت لازم دنیا کے دا قرآن دشمن مردے دا سردار کونین دشمن مردے او تو قرآن توائے چلار شا خدای توائے چی دا سڑے پریدی قرآن بولتا پتا لانت وائی قرآن باغا چاپ سے کارامت کی گی چی چاپ دنیا کے دا قرآن یارا نہ کرے ہو عزیزان پا دے کلو کی رواج دے دا جمعے پا شپت بارک اللذی وئی وئی کنا امام وئی دا بوداگان ورطناس کی ہو چی سوک نوئی اگا جمعات نو بس مسئلہ دا ندا قانون بخپل لاس کے نا لے ستا نفس چی سشے منی اگا دین دے ستا نفس چی سمنی دلتا یو ملک دا غد اسلامی نظریاتی کونسل دے کم مشاوراتی کونسل ورتا ہوئی سورتا ہوئی جاوید نظریاتی کونسل اگے کے دالو لو راج جمع کڑی دی نو زکرا چے تتلما جاس کرا سرے او کے ناس ما چل کدا تا سس کا ہوئی وچ تنے خبر سے نا خبر نہیں وچ من گدا اسلامی دفعات ول ترتیب ور کو کنا مال خو مال دا دی دا سی مثال دے مولانا اشرف علی تانوی رحمت اللہ علیہ پلار روانو نو پا یو کلی ورغے چی پاغی کی جڑا خاتا خلقو جڑل ہائے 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 مولانا تانوی وی چی دا سچل دے وی جی دا دا شیاغانو کلے دے او محرم دے کنا ماتم دے آغا وی خوا دی غریبانو تا سور لسا وکال رستو خبرو سرا ہو رسے دو ترو سنو ویچ ولی وی ماتم خود مری اسلام دری ورزی ویلے دے کنا جی وچ دری ورزی تیری شی ماتم ختم نو دی سور لسا وکال رستو الاؤس خبر نو مالی مالا نسے دا سور لسا وکالا اسلام بے ترتیب پروتو استاس پا ایمان پا ترتیب پوئے گئی آسے خطا کی گئی ما زم خواخ بے رہے او زمام خواخ یہ خوچے پا خبرہ نہ پوئے گئی زمام چی یو میں مر کرے ماوی سے دا سور لسا وکالا اسلام بے ترتیب پرو یعنی دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دور حیات پا بے ترتیب اسلام کی تیر دے دا ابو بکر صدیق خلافت پا بے ترتیبہ اسلام کے ہو دا عمر فاروق پا بے ترتیبہ کے ہو عثمان ذی النورین پا بے ترتیبہ کے ہو حضرت علی سے پا بے ترتیبہ کے ہو سلور وارا مذہبون پا بے ترتیبہ اسلام کے ہو دا سور لسا وکال اسلام بے ترتیبہ پرو تو اس والا تاسو ترتیب ورکا ہوئی سبحان ما تیوے چھ تبار کی کوگ لر گئے ارسی لگ کاغ گورے مال کاغ پا ایمان کا گورم پوئے میں کا زردی شنشا پوئے میں کا چھ دا ترو سپور اسلام بے ترتیب پروتو تاسو والا اس ترتیب ورکوائے دا زمانگ ملک چالا ورشم چھ وجاڑم تین دین اسلام غوالما چالا ورشم چی و جارم تین دین اسلام غارم مسلمانانو نن خرس کرے دا بوستان دے نن غریب آغا اسلام دے دا زمان دا ملک آلے زمازی دانو واللہ دا بجلی گر مولانا لوئے دوست دا پاکستان بل چوک نشکے دیکھ واللہ چی دے دوئی امزر مانا لوئی دوست بلسوک نشکے دے دوئی صرف دنیا آبادا والغواری
زورتا خیرت جوڑا والغوار ما وی ندوزخ کا ڈر ہے گرفتار ہے مرفتار ہے یا پابندیانو خبر لدی دنیا کے بتمات ہوئے چستا زبان بندی میں کڑے دا خبر بنک ہے زبا منم زور بد شے دے قیامت کے بس چل کی قیامت کے بس تدا تا دلاس نونی سم او در تب ویم وہ دنیا تھی وہ دنیا تھی جہاں بلکی تھی تو نے زبا میری وہ دنیا تھی جہاں بلکی تھی تو نے زبا میری یہ معاشر ہے یہاں سننی پڑے گی داستان میری التخبیو دا احکم الحاکمین زوری بل سک بنی بیا بزما اور زستا سو دوست ما واللہ کم دشمن ما زد پاکستان دوستم دشمن دروس ما اللہ دے نیست و نابود کی خدا دے دروس دشمنان تباہ و برباد کی دا افغانستان مسلمانان دے خدا پخپل و مقاصدوں کی کامیاب دام ایمان دے دشمن دا امریکے ما دشمن دا امریکے نن اسرائیل پس پس چوک دی اسرائیل اللہ و اجازونا چوک ور کئی اسرائیل اللہ توپ چوک ور کئی اسرائیل اللہ بمونا چوک ور کئی جب مسلمانان استعمالی سوک ور کئی امریکہ ور کئی تیس پینتیس لاکھ کل یہود دی تیس پینتیس لاکھ زیاد نہ دی رستو امریکہ امریکہ دی تلاس والی بیا در اسرائیل دزان تماشا ہو نو ز دشمن دا امریکے ما اگر چھ دا بد اورزی منگور تا ماما ماما کو بنے ننو منے ننو دا پارا یا چرتا دے کابلیانو لا چھ سباران رہو وریگی نو لگ پا منگم راو سسیگی ز منگم ور سرا خدا نیستی رسا کرا نو خدا ز دشمن دا پیرنگی ما چھ کم زہر پا دے ملکے دا مسلمان پا گریشے کے خوار کڑی دی ترننا پورے پا کی دی ننم تینو الکفر کلہم ملت الواحد تل کفر یوم ملت تے تل یہود نصارا مشرکین دا چلے دا مسلمان دوست کے دے نشک دا مازیدان آخری خبر واو رہے ما تو گو رہی من مسلمانان یو جذبہ پڑکے پکار دا سکانو تو گو رہے پہ انڈیا کے داغی یو جمعہ تو دربار سے بے ورطوے اور ادنی بمی چل دربار سے پاغے فوج کشی اوشوا او دا سکانو دا جمعہ بیزتی اوشوا پہ یو میاشت کے دخپل جمعہ بدل واغستو واغستو کنا اندرہ گاندی بورن بورن کرا چامڑا شو مونگ تی ترور جوڑا کرا جنڈیم والا سر نگون کرے یا اللہ مونگ پا ایمان در تین دے ملک دام خلقوے چی یا اللہ تور تا دے سکون اسباب جوڑ کرا دا پا اخبار گرا غنی خان خرابو وہ خدا دے اندرہ گاندی تا سکون اسباب جوڑ کرا میں خدا کیمی کیمی دا پلی تنو چچا بنگال مونگ نہ کٹ کو بنگال چا کٹ کرے ہو پاغی فوج کشی چا کرے ہو دا غنو چندنے تپوری تانا کشمیر قبضہ کرے دے ہو کرت نشے کولے امور کشمیر وزیران جور شی امور کشمیر امور کشمیر امور کشمیر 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 بکے کرت نشے کولے دا غنو نو مونگ تی بیا ترور جوڑا کرے تاسو خیال راغ ہے عرض میں داؤ چی پیو میاش کے دخپل جماعت بدل واغست شل کال اوشو چی قبلہ اول دا مسلمانانو بیت المقدس قبلہ اول چاہتا چی جناب محمد الرسول اللہ اول اس میاش تی منزو نہ کری دی شل کال اوشو چی دی یہود پا قبضہ کے دا منگے دی یہود نا دا چا دلاسا نشو خلاص ہو لے دا امریکی دلاسا
ما پا دے خبر پوئے گی عرض میں داؤ چی یو سمرا یو سمرا او یو چنگا تاسو با جذبات رکے پیدا کوائے ایمان بمدائی تاسو آغا مسلمانان نے چی پا 313 کسانم بدر فتح کرے ہو احدم فتح کرے ہو مکہ تاسو چی فتح کولا دا ابو جہل گند سردار او دا دیخ لوی لوی رئیسان او دا اولادے او دا دی دلاسا تاسر چو مکہ گند خار دی چی فتح کولو نہ توپوا نہ ٹینکو نہ توریوے نہ جازوڑو ایچ نو یو اخلاص او جذبوا مکہ تا فتح کرے ہو احد تا فتح کرے ہو بدر تا فتح کرے ہو حنین تا فتح کرے ہو چی جذبہ دیوا نن جذبہ نشتا دا ممندان رو رے پا قبر کی والا ملیکی را لی وے من ربو کا اگر تل ہاں وے من ربو کا وے جو کا غلی اچھا رب رب کے یو قب ڈوڑائی بنی چرتا ہو گیا ما نو تاسو ہوگی ہے ہوگی دین سے کوئے مذہب سے کوئے آخرت کی خبر ہے کس کو یا تو آرام سے گزرتی ہے بیگم دی خوشحالی او لور دی خوشحالی او زوی دی خوشحالی باقی اسلام دیم خدای پا توپا ہو لگئی او مذہب دیم مذہب او اسلامو نا چکا مونگا او کی او کا مذہبو نا پسی مگر او جو پا جنگ بدر کے دروجی میاشتوا ار پا شکالو یو قجورا پا دو کسا نیما کرے و یو قجورا او پیشمنے پی او کو سبال رو جمو تور پلاس کے غزام کولا نن دا دنیا ملایانے دا دنیا پراٹے دا دنیا وخے نرائے و غٹے دا دنیا کباپونا دا دنیا فروٹونا چا صحابو پا خوب کی نولی دلی او ملکون ای پی فتح کول ستا خیٹا دا چرگانو قبرستان دے ستا خیٹا دا گڈانو قبرستان دے ستا خیٹا دا غواگانو دا میخو قبرستان دے قیامت کے بستا خیٹا چرگان را غرزائی غویان برا غرزائی میخ برا و اخرجت الارض اسقالها از مکہ با اسقال را غرزائی او زمون خیٹے با چرگان را غرزائی غویان برا غرزائی گدان برا غرزائی دا زمون دا خیٹا نو عزیزانو منگا سر دا خیٹے غم دے دا نفس غم دے دا خزی غم دے دا بچو غم دے دا دین نشتا دا میں بیا پا آخر کے واو رئی که دا دین غم در سر نو دا مذہب غم در سر نو دا ناموس رسول غم در سر نو او مرشوئی واللہ که دا جنت بوئیو گو رئی سو نو گو رئی جنت بوئی پلا رزی تصور بدی یا اللہ غا کم کار دے چھ زیو کم چستا دین تا پی تقویت و رسی خدا کم خبر ادا چیز او کم چستا دین پہ کامل شی خدا کم کار دے چیز او کم چی دمل قانون بدل شی زما عزیزانو دا بدی تصور وی دا بدی نیت وی دا بدی ایمان وی نو آخرت بدی خکیم پا تقریرونو آورے دو یا پا جلسو یا پا جلسونو دا خوش خبری دی عزیزانو تم را مسلمانان چی دی دا دے ٹولو جذبہ یاو پا کار جذبہ یاو شوا عرض کی ماو تاکہ اختلاف دے سرے سے اختلاف دے بھئی تم مسلمان زانتا ہوئے زم مسلمان ولی سے چل شوئے ماو تاکہ رضا کنے چکینو خبرو ما پوئی کا پڑا چنار کی میں یو خبر کرے وار یو سلور کالو شو پڑا چنار زمان پابندی لگولے نے چی دا چه زت لم پاڑا چنار تا نو امنو دیت گڑ بڑنو چه زی بند کم خدای پا قہر رکھتا کری دی بجلی گر ملا ریکارڈ دیا ریکارڈ زی دشمن نیم واللہ در رسول اللہ صلی اللہ علیہ وسلم امت یوازی مسلمانان نو کافرانیم امت دا دعوت دا علماء پوئی گی یو امت دا دعوت تے او یو امت دا اجابت تے امت دا اجابت خو مسلمانانو امت دا دعوت دا پیغمبر کافرمو نو کافران بمونگا دا ذہن نبارکونا ور پسیبا لگی دلی ولی پیغمبر ودم لانا ابو جہل ننی ہو لمن نبی ننی ہو ور تبیوینا چا اولا لکا فا اولا سم اولا لکا فا اولا لمن نبی ہو مونگ تروسا پوریو سڑے لمن دا دے چا سو کم سا خبر پکیو گرو
پرے کرس اے اولیاؤن انہی ماندہ اے وابی ہے لیکن کوابی ہے او کار ششیتی راوی نیسا کنا قراوی نیسا چرا شکن اتا وابی والے از سنی والے و یا با زوابی کے گم یا با تسنی کے گم تاران کہنا پا حدیث کے را دیوازے وابی تو دیر آگلے پا حدیث کے جہادم را آگلے دی کلمت حق افضل الجہادی کلمت حق عند سلطان جائر حدیث کے دام را آگلی دی یوازے مسواک پا کی ندیر آگلے حدیث کے یوازے پرتوگو چا ترل ندیر آگلی حدیث کے یوازے لاسون عدلتا ترل ندیر آگلی حدیث کے افضل الجہادی کلمت حق عند سلطان جائر دیو ظالم حکمران و بادشاہ پا مخ کے یو حق خبر اکول دین علوی جہاد بلنشت امام حنبلو گو رہے داغی قتل پا کمہ طریقہ شو امام ابو حنیفہ گو رہے پا جیل کے والی مرو امام شافی تاریخ گو رہے چا کم کم امام مالک گو رہے داو گئے والا پا کوتا کو والے لاسون بے زورن زکنی وچے لاسون ترلینی شو گئے ماتے وی ما پا دے خبر پوئے گئی دا دمال امام بخاری گو رہے امام بخاری گو رہے امام بخاری دعا والے اکرا چه خدا ما مر کا زکا چه چر تا بطلو حق بیوی دا وقت بادشاہ بے دشمن شو زمکا پی تنگا شوا یو ملک والا زین ورکولو امام بخاری دعاو کچه ما زانتاو بلا امام مسلمو گورا دا دوی تاریخو گورا نو امام بخاری چه دا جوندو نو چه مر شو شپگ میاشتے دا قبرنا دا مشکو دا عمبرو خوشبوئی والی راواتا د امام بخاری اور راوی دے شانور شاہ سے لکلی دی ہوئی ہوا عند المحدثین ضعیف فی الروایہ ولیکن قبره یفوح حین دفنا عند الروات سرے ضعیفو لیکن قبره یفوح حین دفنا چی سو اخمر شو خخیدو دا قبر نے دوران دینا خوشبویائی رہو ہوتی قبر ور توڑان دینا معطر حضرت لاہوری رحمت اللہ علیہ واللہ ز کال پس قبر تور غلے ہوں یو کال پس دا وفات نرستو چی کم خوشبوئی پا ابتدا کے واو مغب چی من خوری رواغ سے مغب سے خوشبوئی کتلا پاکستان حکومت دا غد قبر خوری پلی باٹرائی کے ٹیسٹ کرے اویوی چی دا خوشبوئی دا دی دنیا ندا دا سا دا بلی دنیا خوشبوئی زمان پا عزیزانو عرض میں داو چی راشی یو درد دے چی زان کے پیدا کو زما غرزم خدای تا زان رسول دی استا غرزم نستاو زما منس کے دے جگہی سے چل دے زما غرزم اتباع دا رسول دا استا غرزم اتباع دا رسول دا بیا تاو ما کے اختلاف ولی دے اور ازا یا با تازہ پوئی کم یا با تما پوئی کے استاو زما یعنی پری جنبی دی ولی پا یو اسلام کی جوڑی شی دلی بازی دی ولی پا یو اسلام کی جوڑی شی فرق بازی دی ولی پا یو اسلام کی جوڑی شی ما پا خبرو پوئی گئی واخر دعوانا ان الحمد لله رب العالمين